ورد 27 عامت كوين كاخا انتي حيش وال سكت كبر حدا جزي خزارة كله روزي تسمبر يوم الله كأسلك خزارة بيبلون نمو حنسب سكا حسبك هم يجري عمل سركا قال دي هو دي 28 27 اللي كوين عدمي حجيش كورينا نايكن دي عامت فلتت عليك نايكن دي عامت ناي ودهن دي عامت قال هذا حنا يقول قبرسكي قال 28 عامت يخي ناي قال 20 كندين تمرت لك نابنت تمرت ليفلك ناكن حدا ناي قال 17 عامت كوينو اب حنقولكي كم قال 17 عامت جيك تقبليها كلا اخذ جمري ان حدا تمرتغي ناي قال 14 عامت كوينو اب حنقولكي انا قال 14 عامت اب تمرت عالم الكي كلا اخذ جمري انت حر تمرتغي ناي اي دون نو كابتا دي قدفنا يا تمرتي كاب اينا نجمر بزي قدش تزلنا يا عدمي حجي حدا غزي دحان ابزي اي دون نو اد لايف كاين بريتنجن ناي ادالت سامر كورس جيرنيري زي حالفه سامر نزوم فلاي ما ينفحز نبور قال ملا ابزي اني حدا غزي ما نسيات تريخه ما نسيات تريمش بفلاي ناي يقول بك خسر حط يوم كلها وي قال زيهم كلهم ست مرت اليوم ديبلهم كوينهم تبليها حجي كوميتات ماتشم ناي سامر بروجرام جيرنيري ابعدنا بفلاي ما ينفح انت حرب نيركم وي عسى حرف وديكم تخونكم سي ابزع عاد جي سي اس زبال فتنا له جي سي اس تفتنكم نزل على تمرت كودو الى نعوم نمتبع جميره يعني حجتا هوين مسيلكي بزح حسابي تاكيبو حجا قال سبات بتزلنا يعد من غصر انا قال 37 عامتي الى انا ابنت حنت وي حاده كزارو كله قبر هلو ولا تمرت هيك فول تايم تمزجبا بكولج قلت لهم كلها بس تحج زلو عد مريو نو انا خمس يقبرني انا خمس قبر اكلني حجنا يحسبوني بزي قدس حجهن مع خندي عد مين لها ابيا تحنقول تمرت قاريصه اسي دغرسنا ابيا قاريصه كاب اخذ جمر الله كاب اخذ جمر كاني بارت تايم تخوين داخلا بارت تايم فول تايم تخوين داخلا فول تايم حجتا كتب تدخليهم نو شعوب قدم قبرنايو قلعتاي نبرنا حداراي نبرنا سينجلينا نيرنا مسدرانا نيرنا حجي كن ابسدت ننبر بعلنا سريحنا ننبر بزا خلينا نكفلالنا قلعت لونا حدارا لنا يس كل لنا قل جزيره هيكم كاب تيك توك تزاوروا له نابنت اوكي انا حدا كل جزء زعبات متي ادزارب كن ما اباي راح لهم متهم مجمريا ناي بحق ديهم تيك توك بروزي جميركم بزح حلو ناي قيو تيك توك بزح حلو ناي كال ناي موزيقا انا بزح حلو ناي زخون النجر زي تروب حلو ابات خير نبرت جزء ام مصحف وعيلات تخون قلطيف كاكاچ اكو قبرت لها حاده كالاي كني ساعات يدقسو ولا 17 عام تهونكي شمون ساعات ندق اسكي there is no way ابزخونه معبارات بس كابايتو مهارو انا حجي اوكي ادي قلعتي ثلاث قلعت على ندق كمان جو بيزامي ولا دقلع خوينا ولا تنست خوينا ولا حراس خوينا كن كابتو زغبرو زلهو اقواليص يفلني كن انتي تقبر سوشيال ميديا زبحال اب ولا حنت بتليفوني اي نبرن بكله نمنتاي اود خيد غزي نبرن او توت في اي غزي رحمي غير هدمع كل زلن غزي اب سرحينا تمرتي ويا بحداري دقي مالتو دقاسكا honestly شومون ساعات انس دقاسكواس ذكردي I don't know كل غزي تي دي وداكو كم بودلن دي وداكو خسر حدلن غنا مله كابتن دقاس ساعتي الوستو سلازي قال 27 عام زلخي ديستني it doesn't matter قال كندي عامل كم دلخي ابي قاريص كياتا تمرتي ابي قاريص كياتا معباله تمرت راح يكون مويا ونكل كل كوي ولا ناي اونلاين مويا ديو ولا ناي زخونه ولا ناي ديكوريشن ديو مويا بحاطيرو اذا مويا زي ابي ليفل يزلو كابتا دلخايا كابيها تجمر ግን انت ጎይኻ ኣብ ውሽጢ ሓፂር ግዜ ኣብቲ ዝደለኻዮ ክትብፅሖ ትኽእሊኻ I hope እዚኣ